پیرالل لائنز، متوازی خطوط کی تعریف کریں۔ سٹاپاں پر کھلتے سکول نے بچے سکول نی تیاری چ۔ اک بس فلی لوڈڈ، بچے کنی تے کوٹلی شہر۔ تے ماشاءاللہ ماڑے کشمیر نے اندر ایک خوبصورت درخت، اج نے تکنے سننے والے واسطے ٹاسک ہے کہ اس درخت نا کیا ناں ہے۔ ماشاءاللہ چیک کرو خوبصورتی ذرا۔ مویشی منڈی نے اندر جانے والیاں گڈیاں۔ اچھا ماشاءاللہ اس ٹینڈا کلاں چ جیڑی سب تو خوبصورت چیز مکی لبھی نا، او اے آ کہ اے چیک کرو۔ پہلوان ہے جی، پیپر دئی تے آیا، ماشاءاللہ کیسے پیپر سی؟ ریاضی نا۔ اج جنہاں جنہاں 10ویں نے پیپر دتے نے، دسو کمنٹس وچ کہ کہہ جا ہویا۔ السلام علیکم دوستو، امید کرنا کہ تساں سارے بندے ول ہوسو۔ تے میں تساں نا دوست نبیل الطاف، آزاد ریاست جموں کشمیر تو۔ تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل تے فیس بک پیج نبیلز انٹرٹینمنٹ۔ تے تمام دوستاں احباباں، پوری دنیا چ امت مسلمان ہے، جتنے بھی لوگ اج نی ماڑی یہ ویڈیو تکنے پن، سارے کی ماڑی طرفوں رمضان جڑا او بہت بہت مبارک ہوئے۔ تے صبح صبح نا ٹائم ہے ماشاءاللہ، میں تے ماڑے نال علی بھائی صبح صبح نکلے ساں گھروں۔ اج اساں نا مشن سی کہ صبح نی سیر کرنی ہے، پلس ویو پوائنٹ پر جلنا کوٹلی، اور صبح نے ٹائم جڑا نا او تساں کی کوٹلی شہر دسنا۔ پچھلے دناں میں تساں کی سامنے پار تو ساردا ویو پوائنٹ جڑا نکیار روڈ پر اچھنا، اتھوں تساں کی میں دسیا سی کوٹلی شہر، اور نال تساں کی سرساوے تک اور ریاست جموں کشمیر جڑی ہے اسے دسی سی۔ اج اس جگہ پر جتھوں میں کھلتے ہیں، اتھوں تساں کی میں کوٹلی تے مضافاتی علاقے نی سیر کرواساں۔ انشاءاللہ اج نی ویڈیو جڑی ہے بڑی مزیدار ہوسی۔ پہلے علی صاحب نال تساں نی ملاقات کروانے ہیں ذرا۔ علی بھائی۔ جی جناب۔ کیسا سین ہے اج؟ سر، بہت مزے نا سین ہے اج اتھے۔ دل خوش ہویا؟ باغ باغ۔ باغ باغ ہوئی ہے نا؟ باغ باغ، ٹھنڈی ٹھنڈی ہوا تے کوٹلی شہر۔ کوٹلی شہر، ماشاءاللہ خوبصورت شہر۔ اور یہ لالے ہوراں کیا کمپلین سی؟ اے لالا ہوراں نے کہ تساں ساڑی ویڈیو نہ بنانا، ساڑے چاچے نی۔ میں سنے سعودیہ تو آیا، تے میں اس مارے آیا کہ تساں ماڑے چاچے نی ویڈیو نہ بنانا۔ ہن پچھلی ویڈیو میں بنائی سی، تے ہن کدھر نی تیاری ہے؟ ہن اساں وی سرساوہ، اج منڈی نی شوق سی، کوئی منڈی جلو۔ علی بھائی، سرساوہ منڈی لگی ہے، ویورز کی منڈی بھی دسی ہے؟ سارے دسنی پیسی۔ ہن چاچا نے نال اساں جساں منڈی، نال اساں منڈی نی ویڈیو بناساں۔ منڈی نی ویڈیو بناساں۔ چاچے نی ویڈیو بھی ماشاءاللہ بنائی دی ہے، چاچا ہور بھی آئی ہے۔ چاچا جی، جگہ سوہنی ہے؟ بہت سوہنی ہے جی۔ خوبصورت جگہ ماشاءاللہ۔ آئی جو پھر کرائیے سیر۔ جناب والا، دریائے پونچھ ماشاءاللہ، کافی سارے دوست احباب جڑے جموں کشمیر تو تکنے ہیں۔ اے دریا ہے تساں نا، جس کی غالباً اگر میں غلط نہیں ہے تے مینڈر تو اے دریا اچھنا۔ چاچا، گل صحیح ہے؟ یہ گل ہے جی۔ اے دریائے پونچھ ہے ماشاءاللہ، خوبصورت دریا ہے۔ چیک کرو پورے آب و تاب نال جڑا کوٹلی شہر نی ایک سائیڈ پروں گزرنا پیا۔ سامنے پار تھلیر والا پل، پار سامنے تھلیراں گراں کالونی۔ ہن گراں تے نہ اسی آئی سکنے، شہرے نے اندر ایک کالونی بنی گئی ہے، جبکہ اس طرف پر ماڑا تے تساں نا سوہنا تے خوبصورت شہر کوٹلی۔ چیک کرو، پورا کوٹلی شہر اتھوں اساں کی نظر آئی سی، اور سامنے پار منڈی پیراں، اے جڑا گراں اگر میں فوکس کرتے تساں دسی سکاں، اور اس طرف منڈی والا پل، جبکہ اس طرف جڑا علاقہ اس کی لاہ ہے جڑا، اور وہ سامنے پار کیڑا علاقہ میکی خود نہیں پتا۔ جس جگہ پر اساں کھلتے ہاں، اتھوں سامنے پار گلہار شریف بھی نظر اچھنا اور پار گلہار کالونی بھی نظر اچھنی ہے۔ خوبصورت ایریا ہے، اور اگر صبح نا ٹائم ہے، دھند زیادہ نہ ہونی، تو میں تساں دساں اتھوں شکیالی بھی نظر اچھنا۔ اور دور دراز نے تمام جتنے بھی ایریاز ہن، وہ اتھوں بڑے کلیئر نظر اچھنے نے۔ ہن اساں اتھوں اگے لگے جساں، علی صاحب، کافی سارے ماڑے جڑے پیار محبت کرنے والے نے، او اگے اس روڈ پر ہن۔ اچھا، اس ایریا۔ اے اگر روڈ نا انٹروڈکشن کروانے جلیے تے اے روڈ جڑا اے تھلیر تو اچھنا اور جانا اگے سرساوا پنجیڑا والی سائیڈ۔ علی صاحب، ماڑی ایک دلی خواہش ہے کہ جلنیاں جڑا او ٹینڈا کلا بھی دسیا جائے۔ ٹھیک ہے سر۔ کیاں کہ بے شمار پیار محبت کرنے والے کلا تو میکی میسج، کالز، واٹس ایپ پر وائس کرنے رہنے۔ ٹھیک ہے جناب، اج انہاں بندیاں واسطے اساں ایک تے پیاری ویڈیو۔ پیاری ویڈیو۔ اور جناب اساں نال دکھ سکھ نی ساتھی ماڑی 382 ACF مہران بوس، اس پر اپنا سفر اگے شروع کرنے ہاں۔ تے جناب اسے روڈ پر تھوڑے جے اگے، اے صبح صبح جڑا نا سن رائزنگ ہے، ماشاءاللہ چیک کرو ماڑے کوٹلی شہر نی رونق۔ آؤ میرا کشمیر ہسنا بسنا رہے۔ تے ماشاءاللہ دوئے سپاٹ پر میں آیا جی، چیک کرو۔ اتھوں جڑا او علاقہ زیادہ کلیئر نظر اچھنا، جس طرح کہ سامنے میں اپروں تساں کی دسیا کہ منڈی پیراں ہے سامنے، اور اسے نی ڈائریکشن وچ اپر اے ماڑا سوہنا شہر، خوبصورت شہر کوٹلی ہے۔ بیسیکلی اس جگہ پر کھلنے نا مقصد اے سی کہ صرف کوٹلی شہر توں جوں ہی ہے دریا نا فاصلہ اور اک موڑ پھرنے تو بعد اساں آئی گیا اس ایریے چ۔ علی بھائی کی یہ گل میں پچھی ہے، میں علی بھائی یہ کیڑا ایریا؟ تے آخنے کہ کلاں نا ایریا شروع ہوئی آ۔ جیڑے بندے وی ویڈیو تکنے پیو، تساں دسنا کہ یہ کلاں چ شامل ہے یا نہیں ہے، کیاں کہ میں تے اس پاسے نواں۔ تے نال نبیل صاحب، تساں نے جیڑے ادھر نے دوست ہن، انہاں کی یہ گل پچھنی ہے کہ می تے اس بارے پتہ کوئی نہیں، لیکن اس نے سکے سکے پتر نے کیڑا بوٹا آ؟ او جیڑا تھلے آ؟ ہاں جی۔ یہ تون ہے نا جی؟ ہاں جی سر، یہ تون نہیں ہے۔ یہ تون ہے ماشاءاللہ، لیکن پھر بھی اج نی ویڈیو چ ٹاسک ہے کہ اے سامنے جیڑے درخت ہن جنہاں نے اپر سوئے سوئے پتر ہن، اے ماڑے نزدیک کھڑک ہے، تون، تون، سوری، یہ تون ہے۔ علی بھائی آخنے کہ تون نہیں ہے۔ تے ماشاءاللہ خوبصورت علاقہ چیک کرو، دور تک اگر میں اس کی زوم کرتا دساں تے اے ماڑا ریاست جموں و کشمیر ہے۔ اگے جلنے آں، مزید ایریا تساں دسنے آں۔ تے بالکل جناب، علی بھائی نی جیڑی گل ہے، او سچ ثابت ہوئی ہے۔ سامنے تساں تکی سکنے ہو ٹینڈا، محلہ ناڑا نکی۔ تے ماشاءاللہ خوبصورت ایریا ہے، گرینری جیڑی ہے کشمیر نے اندر، کیاں کہ تساں پتہ کہ ہن آئی گیا بہار نا موسم اور خوبصورت۔ اور اس علاقے نی جیڑی سب تو خوبصورت چیز مکی لگنی ہے نا کہ جس گراں، جس گلی چ تساں گزرسو نا، اس نا باقاعدہ انٹروڈکشن لکھے آ۔ ماشاءاللہ کتنی خوبصورت یہ چیز ہے، جیڑے لوگ دور تو اچھنے نی اتھے، انہاں کی بڑی آسانی رہنی ہے، کوئی گھر لوڑنے چ، کوئی گلی لوڑنے چ، کوئی محلہ لوڑنے چ۔ ماشاءاللہ جناب، روڈ پر بنیا ایک انتہائی خوبصورت مکان۔ تے جناب، اساں جیڑا او ایک چھوٹے جے شہر وچ آئی گیا، غالباً اے ٹینڈے نا شہر ہے۔ ہن اج نی ویڈیو چ ایک اور ٹاسک ہے کہ ٹینڈا کلا، اے دو الگ الگ چیزاں یا ایک ہے جیڑی جگہ اس نا ناں ٹینڈا کلا ہے؟ علی صاحب، مکی لگنا کہ ٹینڈا الگ ہے تے کلا الگ ہے۔ نہیں سر، ایک ہی ناں ہے۔ نہیں، پہلے ٹینڈا اچھنا، پھر اگے کلا اچھنا۔ کلا گراں ہے نا جی۔ ہاں جی، تے ٹینڈا بھی گراں نا۔ سر، جیڑا نا، جا اس طرح بھی ہوئی سکنا کہ ٹینڈا شہر وے۔ تے کلا گراں وے۔ کلا گراں وے۔ تے چیک کرو جناب، وپاری حضرات جیڑے نے اپنے مال مویشی کن تے روڈاں پر کھلتے۔ اساں ہن تقریباً اے جیڑا شہر ہے اس کی ختم کری چکے ہاں۔ تے ماشاءاللہ جناب، اے سی ماڑے کوٹلی نی رونق، مدینۃ المساجد۔ اے میں تساں کی ویو پوائنٹ پروں دسیا۔ پچھلے دن میں تساں کی نکیال روڈ ویو پوائنٹ پروں دسیا سی کوٹلی شہر، اور اج تساں کی میں کلا آلی سائیڈ پروں دسیا، اور ماشاءاللہ اپنے جتنے بھی تکنے سننے والے نے انہیں ٹینڈا تے کلا دسیا۔ ماڑا تے علی نی کش مکش اج بھی اتھے ہی ہے۔ میں علی کی یہ گل بائی ہے کہ ٹینڈا الگ ہے تے کلا الگ ہے۔ جب ماڑے نال نے آج اسٹوڈنٹ 10ویں نے، 10ویں نے کیڑے ہو؟ 10ویں نا پہلوان ہے جی، پیپر دئی تے آیا ماشاءاللہ۔ کیسے پیپر سی؟ ریاضی نا۔ اج جنہاں جنہاں 10ویں نے پیپر دتے نے، دسو کمنٹس وچ کہ کہہ جا ہویا۔ ہے می لگنا اج دسن نو لگے کیاں کہ سارے نے موبائل ضبط ہوئے ہوسن، پڑھائیاں چ مشغول ہوسن۔ دوستا، پڑھائی شڑھائی فٹ جانی ہے؟ ہاں۔ کیڑا سکول ہے اپنا؟ گورنمنٹ بوائز ہائی سکول ملہار۔ اچھا، تے اے گل مکی باؤ کہ علی نی تے ماڑی کش مکش اس گلا پر چلنی سی بھائی ٹینڈا تے کلا۔ میں آنا سا ٹینڈا الگ جگہ نا ناں، کلا الگ جگہ نا ناں۔ ہاں۔ اے جیڑے بھائی انہاں کیمرہ پکڑے آنے سے ٹینڈا کلا اکے جگہ نا ناں۔ الگ الگ۔ الگ الگ ہے نا؟ علی صاحب، اے الگ الگ ہے۔ سر، میں ایسی وچ ٹینڈا بازار ہوئی سکنا تے کلا گراں ہوئی سکنا۔ ہاں جی۔ نہیں، کلا بازار آ تے ٹینڈا گراں۔ اچھا، ماشاءاللہ، اس ٹینڈا کلا چ جیڑی سب تو خوبصورت چیز مکی لبھی نا، او اے آ کہ اے چیک کرو، جس جگہ بھی تساں گزرسو، روڈ نے کنارے جیڑا او ویٹنگ پلیسز بنی ہن، بڑے خوبصورت طریقے نال۔ جس طرح اسٹوڈنٹ ہن، اے شیلٹر وچ، اگے موسم گرمی نا تے شیلٹر چ بیٹھے ہن۔ اور دوئے نمبر پر بہت اچھی چیز ہے، اس طرح او سامنے پار پناکھا، ہر گلی، ہر روڈ پر جیڑا او سٹریٹ نے سائن لگے ہن اور ڈائریکشنز لگی ہن، اور بڑے خوبصورت طریقے نال جیڑا نا او ہر چیز کی الگ کیتا گیا۔ تے اے سی اج نی شارٹ جی ویڈیو۔ امید کرنا کہ جیڑی ماڑی ویڈیو تساں پسند آئی ہوسی، ویڈیو پسند اچھے تے ویڈیو کی لائک کرنا، کمنٹس وچ ضرور دسنا کہ اج نی ویڈیو کہہ جی سی۔ مکی اتھے ویڈیو کی کرساں ختم۔ مکی دیسو اجازت، اپنا رکھسو خیال، اللہ نگہبان۔ تے اے اسٹوڈنٹ ہور آئی گئے تے پیپر دئی تے 10ویں نے۔ سب 10ویں نا اسٹوڈنٹ ہو۔ پیرالل لائن نی پہلوان کیا تعریف لکھی ہوئے؟ پیرالل لائنز، متوازی خطوط کی تعریف کریں۔ اے پچھوں منڈے دسیا بھائی۔ صبح یہ نسرین نی کڑی بلائی گی۔ یہی دسی۔ پیرالل لائناں جیڑیاں دو اکے سمت وچ جانیاں میں۔ اے دو بھائی ہے جی۔ ہاں؟ اے دو بھائی ہے نا۔ تساں دوئے بھرا دے؟ نہیں جی، اے مار رہے جی۔ تو پیرلل لائن لکھیاں؟ نہیں جی۔ کیا لکھیا جی؟ راسی زاویہ لکھی۔ راسی زاویہ کیا ہونا؟ راسی زاویہ۔ دو ہاتھ کو تقرر کرنے والا ہاتھ، جو مستطیل زاویے کو تقرر کرنے والا ہاتھ۔ ہاں جی۔ تے شکل کی مدد سے دائرے کی تعریف کریں۔ ایک متعین نقاط سے گزرا ہوا جس کا یکساں گزرے ہوئے۔ دائرہ ہے۔ پہلوان کی صحیح پتہ کوئی نہیں، پہلوان آٹا دلیا کیتا ہے بس۔ گزرا ہوا قوس ہے۔ بند کریو جی۔